اے منجے پئن، منجے دے نال ہی موٹر سائیکل کھڑی ہے۔ چور موٹر سائیکل چیندے لڳے ہوئے ہن۔ اے اتھے ہی جیڑھا بندہ ݙسیندا کھڑے، اتھے ہی موٹر سائیکل کھڑی ہے منجے دے نال۔ اے بندے وی ستے پئن، اے منجے پئن، بندے ستے پئن، نال منجے دے نال پچھوں موٹر سائیکل کھڑی ہے، لاک وی لڳا کھڑا ہے۔ چور لاک تروڑیندے، ولا دیوار تروڑیندے لڳے ڳئے ہن۔ کہیں بندے کوں پتہ کائنی کوئی آیا یا نہیں آیا۔ آخر 15 منٹ یا 10 منٹ دیوار تروڑیندے لڳے تاں ہوسن۔ تہاکوں دیوار ݙکھیندے، اے دیوار تروڑی نے سامݨے، ایں دیوار دے وچوں موٹر سائیکل کڈھی نے۔ اے دیوار ہی وے۔ ایں دیوار دے وچوں موٹر سائیکل کڈھی نے۔ کہیں کوں پتہ ہی نہیں لڳا۔ یا انہاں کوں نشہ پلا ڳئن۔ کیونکہ منجے وی نال پئن، سب کجھ نال پئے، بندے وی نال ستے پئن، اے منجے پئن، منجے دے نال ہی موٹر سائیکل کھڑی ہے، واتی موٹر سائیکل چا کے لڳے، کہیں کوں پتہ نہیں لڳا۔ جیڑھے بندے وی ستے پئے، جی، جی۔ بندے دا پتہ نہیں لڳا۔ ٻئی چوری تھئی ہے، او وی سامݨے ہک وار وچ ݙو چوریاں تھئن۔ اے تالا بھنے نے، تالا بھن کے اے شوکیس وچوں، الماڑی وچوں انہیں زیور چاتن، ہکی ݙوہار دے وچ، آمݨے سامݨے گھر ہے، ہکی ݙوہار وچ، انہاں کوں وی نہیں پتہ لڳا، حالانکہ انہاں دا کمرہ وی سامݨے ہئی، او وی اتھے وی سامݨے ستے پئن، انہاں کوں آواز دا پتہ نہیں لڳا بھئی تالا ترٹے یا نہیں ترٹا۔ انہاں کوں بعد وچ پتہ لڳے، صبح اٹھن، انہاں کوں بعد وچ پتہ لڳے چوری تھی ڳئی ہے۔ لہذا تساں وی اپݨا گھر دا خیال رکھو، کیونکہ انج واردات تھیندیاں پئن۔ جمن شاہ وچ کافی چوریاں تھی چکن، ترائے واراں وچ ݙو ترائے دفعہ اتھے چوری کر ڳئن۔ لہذا اپݨے گھر دا خیال کرو، احتیاط نال سمو۔ اگر کہیں انسان کوں شک ہووے تاں او اپݨے قریبی تھاݨے رپورٹ کرن، انشاءاللہ پولیس والے تہاݙی مدد کریسن۔